من تايك حاجة يخونو ببهري بسلطان بفغاد بملكوت تايك سمو عود منفس قدوس تايك قبرو ولادي وتولادي منفس قدوس راتي مالت انتاي مالت يو أبو ناي من أبو ناي ود مالت انتاي مالت يو ولود ناي من ولود ناي أب منفس قدوس مالت انتاي مالت يو شراتي من زسرت كاوام قود خي سرت يو هاي سرتي انتاي داوق يوحنس معرف عسر الشوطر عسر حمشة انزياين السزبن أمو يسرت ريلو قال نسي زولان بل قال تابيلو من لاي نسي دو سوبلا وينقركم بلا بل أكسب على انتايو إيدري عني أفعف مجاسمي كاتن إجريك شاطر برس زلويو نعال فتم أكال فتم قد فتم الكعلو نوال فتم أكال فتم قد فتم الكعلو لمنفس قدوس فتم أكال فتم قد فتم الكعلو سلاسي ملكعوم سابي مسلو سلاسي أكالهم كميو ملو سفيح ركيق ناي سبقة قزوف والسن تبي بلاتهم ككميو كان صحاي كم مغات كم نفاس صفحاتهم ككميو كاتر هارام للعلي قمتهم كابر باروس تحتي مسرته كمتين سبقة ورقي صندوق ذو السنة سمن غزا ورقي صندوق أي سنان إيو إليس لزهونة سب زفتو من قار إيو سلاسين عالم يسنو وانبر عالم نسلاسي أي سنوبر ناي سلاسي ركاتهم كميو كان نور نفاس يرقى كان نفاس إسات يرقى كان إسات نفسنا ترقى كان نفسنا ملايك ترقو كان ملايك سلاسي يرقو نفسنا نسلاسي كميلات الرايو كلام انبا ناي سلاسي بحرياتهم كميو زي تأمين زي تأمين زي حمين زي دكن زي موتوت ناي سبكة تمائي حمامي دخاني مواتي ناي سلاسي ناي حاجنة سمو من تايو እግዚአብሔር ጸባኦት ፈጣሪ አዶናይ መለኮት ናይ እግዚአብሔር ወልድ ስመ ስጋዊኻ ኢየሱስ ማለት እንታይ ማለት እዩ ሰውሴ ክርስቶስ ማለት ክቡር አካል አይደለም ገንዘቡ እዩ መድኃኒ ዓለም ማለት ተሰቂሉ ዓለም ዘድሓነ ዓለም ተባሂሉ ዘሎ መን እዩ ሰብ አማኑኤል ማለት አምላክ ከሎ ሰብ ከሎ አምላክ ዝኾነ ሰብ ናይ ባህሪ ስሙ እንታይ እዩ ሰብ ናይ ግብሪ ስሙ አምላክ ሰይጣን መልአክ ሰይጣን መልአክ ሰይጣን ይባላል እንታይ ተገበረ መልአክ ይባላል እንተ ጾመ እንተ ጸለየ እንተ ሰገደ እንተ ቆረበ እንተ አፍቀረ አስራት በኩራት እንተ አውፅአ እንታይ ተገበረ ሰይጣን ይባላል እንተ ዘይ ጾመ እንተ ዘይ ጸለየ እንተ ዘይ ሰገደ እንተ ዘይ ቆረበ እንተ ዘይ አፍቀረ አስራት በኩራት እንተ ዘይ አውፅአ ስላሴ ብኩሉ ሙላአት እዮም እዋ በባህሪ ቢያብስ በሰማይ በምድሪ በእንስሳት በአራዊት በዕንጨይቲ በእምኒ በኃጥአን በጻድቃን በመላእክት በአጋንንት ኩሉ ሙላአት እዮም ስላሴ ኣብ ሓጥር ሰብ ከመይሎም ይሓድሩ ካብ ዝተዳጎለ ሓዊ ኣብ ጻድቃን ነፍሲኻ ከም ኣብ ፋኑስ ዘሎ መብራህቲ ከም ኣብ ብርጭቆ ዘሎ ሜስ እንበልዖ ስጋ ህያው ድዩ ሞት ህያው በሰውነቱ ሙት በመለኮቱ እንበልዖ ስጋ ህያው በመለኮቱ ሙት በሰውነቱ ነፍሲ ዝተፈለዮ መለኮት ተዋህዶ ኣብን መንፈስ ቅዱስን ህያዋን ዝኾንዎ እዩ ሙት ብሰውነቱ ዝተባህለ መን እዩ መለኮት ሙት ህያው ብመለኮት ዝተባህለ ስጋ እግዚአብሔር ወለወላዲቱ